ئامېرىكىدا ئوقۇش ئۈچۈن بىر يول باسقۇچلارنى بېسىپ ئۆتۈشىمىزگە توغرا كېلىدۇ دەيمىز. مەسىلەن، ئىمتىھان دەيمىز، بۇ يەردىكى مەكتەپكە قوبۇل قىلىش. سىلەر مۇشۇ جەھەتتە قانداق بىر ياردەملەرنى قىلالايسىلەر؟ مەسىلەن، ماگىستىر ئوقۇماقچى بولسىڭىز، بۇنى ھازىر تورلار ھەممىسى بىلىدۇ. تەلەپلىرى، مەكتەپ قوبۇل قىلىشنىڭ تەلىپى ئىككى ئىمتىھان بار. TOEFL دېگەن ئىنگلىز، ئۇنىڭدىن كېيىن GRE دېگەن ئىمتىھان بار. مۇشۇ ئىمتىھانلاردىن ئۆتسىڭىز، بىز ئەمدى ياردەم قىلالايدىغىنىمىز، سىز ئەمدى، مەسىلەن، كەسپىڭىز، ئۆزىڭىزنىڭ كەسپىگە قارىتا شۇ ئىمتىھانلاردىن ئۆتۈپ ئىلتىماس قىلسىڭىز، شۇ جەريانلاردا سوئاللىرىڭىز بولسا، بىز ئۇنىڭغا جاۋاب بېرىمىز. ئۇنىڭدىن كېيىن مەكتەپكە ئىلتىماس قىلغان ۋاقىتتا ئۇنىڭ مۇنداق ھېلىقى نېمە، ياردەم خېتى لازىم، ھە؟ رېفېرېنس مۇنداق نېمىلەر بولسا، ئۇنىڭغا ياردەم قىلىمىز. لېكىن قانداق سوئالىڭىز بولسا، بىز ئۇ قوشۇمچە ياردەم قىلىپ بېرەلەيمىز. لېكىن ئاساسلىق رول يەنە ئۆزىڭىزنىڭكى. مەسىلەن، ئىمتىھان بېرىش، ئىمتىھاندىن ئۆتۈش، شۇلارنىڭكى شەرتلىرىنى تولا تۇتۇشىڭىزدا. مەسىلەن، سىز قوپاپ، مەن مۇشۇنداق، مېنىڭ كەسپىم، مەسىلەن، كومپيۇتېر دەيلى، كومپيۇتېر ئوقۇماقچىدىم. قايسى مەكتەپلەرگە ئىلتىماس قىلسام بولىدۇ؟ مۇنداق، مۇنداق مەكتەپلەر باركەن، مانىڭغا بارسام قىلايمۇ، ئانىڭغىمۇ دېسىڭىز، بىز ئۇنىڭغا بىز مەسلىھەت بېرەلەيمىز. لېكىن ئەمدى ھازىر ھەممە نەرسە مەسلىھەت بېرىشىدىغان مۇشۇ يەردە بولامدۇ ياكى ئەمدى ھازىر ئەمدى تور ئوچۇق، قاراڭ. ئەمدى مەن بايا دېدىم، مەسىلەن، مەيەردە تۇرۇپ سورىساڭلار، بىزنىڭ مەيەردە ئىشخانا بار. سىلەرنى بىزنىڭكى، مەسىلەن، ئامېرىكىدا سوئالىڭىز بولسا، ئامېرىكىدا بىر ئاكادېمىيە تارمىقىمىز بار. بىزنىڭكى مۇئاۋىن رەئىسى بۇ يەردە بار. رەئىس، ئامېرىكا ئۇيغۇر ئاكادېمىيەنىڭ رەئىسى دوكتور ئابلىز قادىر، ياپونىيەدە ئوقۇپ بارغان. مەن ھەم ئومۇميۈزلۈك مەسئۇل. مەن بىلەن ئالاقە قىلساڭلار، بۇ بىلەن ئۇلاپ قويالايمەن، قايسىنىڭغا توغرا كەلسە. شۇ بىز ئەمدى مەسلىھەت بېرىش تەرەپتىن ياردەم قىلالىمىز. مەسىلەن، سىز ئۇ ياققا قوبۇل قىلىپ بارىدىغان ئىش بولۇپ قالسا، مەن ما شەھەرگە بارماقچى دېسىڭىز، بىز ئەمدى شۇ يەردىكى قېرىنداشلارنى ئورۇنلاشتۇرۇپ، ئالدىڭىزغا چىقىشقا مۇنداق نەرسىلەرنى قىلىپ بېرەمىز. بىزنىڭكى ئاكادېمىيەنىڭ تور بېتىدە باشقا تارماقلىرىمىزنىڭكى ئالاقە قىلىش ئادرېسى بار. پات يېقىندا بىز نامەتجان مەمەت ئورخۇن بىلەن بىرگە بىر نېمە قىلىپ، بىر گۇرۇپپا شەكىللەندۈرۈپ، ئالىملار گۇرۇپپىسى شەكىللەندۈرۈپ، ھەر قايسى دۆلەتلەردە مۇشۇ ئوقۇغۇچى بالىلارغا يېقىندىن كۆڭۈل بۆلىدىغان ئەڭ ئاز دېگەندە ئىككىدىن بولمىسا ئۈچتىن ئادەمنى بېكىتىپ، بىر گۇرۇپپا قىلىمىز. ئاشۇ گۇرۇپپىنىڭكى ئالاقە قىلىش نەرسىسىنى يېقىندا تور بەتكە يەنە قايتا يۈكلەپ قويىمىز. ئاشۇ يەردىن كۆرسەڭلار بولىدۇ. بۇ ھەقتە يەنە پات يېقىندا يەنە بىر ئونلاين سۆھبەت ئورۇنلاشتۇرۇش پىلانىمىزمۇ بار. ئەگەر نىيەت قىلساڭلار، ھەقىقەتەن مەن مەسىلەن بىر ئوقاي، تىرىشىپ مەسىلەن بىر ئۆرلەپ، تۈركىيەدە ئالىي مەكتەپ پۈتتۈردۈم، ماگىستراتتا ئوقاي، دوكتوراتتا ئوقاي، ياكى بولمىسا ماۋۇ كەسىپتە مۇنداقراق نەتىجە قازاندىم، مەن باشقا دۆلەتلەردىن ئىش تاپاي دەپچۇ دېسەڭلار، بىز سىلەرگە ياردەم قىلىدىغان ئادەملەرنى تونۇشتۇرۇپ قويىمىز. ئۇلار سىلەرگە ھەقسىز، ناھايىتى توغرا نىيەتتە ياردەم قىلالايدۇ. بۇرۇن بۇنداق ئىشلار بەك يوقتى. بىز ئادەم ئىزدەپ ساراڭ بولۇپ كېتەتتۇق. ھەقىقەتەن. مەسىلەن، مەن ئۆزۈمنىڭ كەسپىدىكى ماڭا ياردەم قىلالايدىغان مۇشۇ ساھەلەردە، مەسىلەن، خىزمەت تېپىش پۇرسەتلىرى بولسۇن، ئىش تېپىش، مەسىلەن، ئوقۇش پۇرسەتلىرى بولسۇن، قەيەر ئەڭ تېز قوبۇل قىلىدۇ، قەيەر كۆپرەك ئوقۇشقا ياردەم قىلىپ بېرىدۇ. بۇ نەرسىلەرنى ئىگىلەش ئۇنچە ئاسان ئەمەس. توردىمۇ بەك جىق نەرسىلەر بار، ئىزدىسەڭ چىقىدۇ، ئەمما قايمۇقۇپ قالىدىغان گەپ. زادى قەيەرگە ئىلتىماس قىلىمىز، قانداق قىلىمىز؟ بۇنى ئاشۇ يەردە ياشىغانلار ياخشى بىلىدۇ. چۈنكى تۈركىيە ھەققىدە بولسا بىز، مەسىلەن، تۈركىيەلىكلەر ياخشى يول كۆرسەتكەنگە ئوخشاش، باشقا دۆلەتلەردە چىقماقچى بولساڭلار، ئاشۇ يەردىكى ياشىغانلار، ئۇزۇن مەزگىل خىزمەت قىلغانلار ياخشى يول كۆرسىتەلەيدۇ. يەنى بۇ ئىشنىڭكى ئەڭ قولاي يولى، ئاسان يولى. ھەم ۋاقىتنى تېجىگىلى بولىدۇ. بۇ جەھەتتە تەييارلىماقچى بولغان، مەسىلەن، ئىمتىھان بولسۇن، ماتېرىيال بولسۇن. مەسىلەن، ماتېرىيال تەييارلاشتىمۇ ئاشۇلار بىزگە ياردەم قىلالايدۇ. مانا ماتېرىيال مانا تەييارلايسىز دەيدۇ. يەنى بۇ، يەنى بىزنىڭ ئىشىمىزنى قولايلاشتۇرىدۇ دېمەكچى. ئېنىق جاۋاب بولدىمۇ؟ ھە، سىز يەنە.